نوشهروفيروز مان خبر اوهان سان شيئر ڪنداسين. نوشهروفيروز ۾ گيسٽرو وبا جي صورت اختيار ڪري وئي آهي. ڪيترائي ٻارڙا گيسٽرو ۾ مبتلا ٿي ويا آهن. سرڪاري توڙي خانگي اسپتالون مريضن سان ڀرجي ويون. اسپتال ۾ سهولتن جي به اڻهوند آهي. گيسٽرو ۾ مبتلا ٻارڙن ۾ ماريا، ايان، گلزار، تانيا، شڪيل، قلندر بخش، صبا، الله ڏنو ٻيا شامل آهن. نوشهروفيروز مان خبر اوهان سان شيئر ڪيون پيا. نوشهروفيروز ۾ گيسٽرو وبا جي صورت اختيار ڪري وئي آهي. ڪيترائي ٻارڙا گيسٽرو ۾ مبتلا ٿي ويا آهن. سرڪاري توڙي خانگي اسپتالون مريضن سان ڀرجي ويون آهن. اسپتال ۾ سهولتن جي به اڻهوند آهي. گيسٽرو ۾ مبتلا ٻارڙن ۾ ماريا، ايان، گلزار، سنيتا، تانيا، شڪيل، قلندر بخش، صبا، الله ڏنو ٻيا ٻار شامل آهن.